É muito difícil ficar fora desses momentos. Vocês não sabem o que é. Tá na minha cabeça agora. É muito difícil, é muito difícil. Tô tentando me controlar de todas as formas. De não demonstrar a tristeza pra vocês que eu tô sentindo, mas... Se puder, mano, corra por mim, por favor. صدای خستمو میشنوی که تو ماورای حس، چون که دیگه داری میرسیم به آخرای قصه. ما تمام و نصف زیر قطره های باران قدم زدم و رسیدم به لحظه های پایان. تو رقص پار آغاز بدون یه دونه غم، تو دوباره ما شدی ولی بدون من. توی این بی‌عدالتی مخفی شهر آخرین حرفامو میزنم بلکه تخلیه. حتی توی خواب شبم تنها عشقم تو بودی. تو بودی که خواب شب رو از دو چشمم رو بودی. میدونم حرفامو میشنوی گلم، انگیزم تو بودی تا به جلو پیشروی کنم. ولی حالا چی؟ داغون و بیرمقم که جای پیشرفت فقط دارم میرم عقب.